السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ نیو سرائیکی اچ اڄ تہاکوں اساں کھانا پکیسوں، کھانا ݙکھیسوں۔ اڄ اساں چاول پکیندے پئے ہیں، او وی سبزی والے۔ اڄ ݙیہدے ہیں کہ چاول کیویں ساݙے کولوں پکدن، تہاکوں سارا ݙکھیندے ہیں۔ اے جیڑھا ہے جناب، اے ساریاں چیزاں ریڈی ہن بالکل۔ اے ݙیہدے پئے وے، اے ہے سبزی بند گوبھی، مٹر تے اے ہے آلو، ٹماٹر، پیاز وغیرہ، مرچاں تے اے ہے وے گرم مسالہ وی وچ ہے تے کٹیا ہویا تے تھوم وغیرہ، ادرک، سب کجھ۔ اے سارا سامان اساں ریڈی کیتی ٻیٹھے ہیں۔ اے مسالے ہن، نمک، مرچ تے ہلدی۔ اے اساں ہݨ گھیو پا گھدے چاولیں۔ گھیو گرم۔ اے جیڑھا ہے نا، اساں ہݨ ایندے اچ وصل گھت ݙتن۔ جناب، اے جے تک ہݨ وصل اے گھاٹے نہ تھیسن، لال لال تھوڑے نہ تھیسن، او تاں کچے کچے نہ بچسن۔ اے رنگ چینج کر آسن۔ اے رنگ چینج کریندے پئے ہن۔ پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی، میں تہاکوں آلو گوشت پکا کے ݙکھایا ہئی، لیکن اڄ چاول پکا کے ݙکھیندی پیاں۔ اے ݙیہدے پئے وے، اے انہاں دا رنگ تھوڑا چینج تھیندا آندے۔ ہݨ جیڑھا ہے نا، اساں ایندے اچ پیسوں تھوم وغیرہ، ادرک تے تھوم۔ اے ادرک اساں سٹ ݙتی ہے، تھوم اساں سٹ ݙتی۔ تھوڑا جیہا ایکوں بھنݨ ݙیسوں، بھنݨ۔ اوندے بعد اساں اے تھوڑا ہک ہلدی پیسوں، ہلدی پا کے کسے۔ ہݨ تھوڑی لال مرچ پیسوں۔ اے ہے 2 چمچ لال مرچ۔ بس ہݨ تھوڑا پاݨی سٹیسوں ایندے اچ۔ اے چنڳی طرح تے ڳل آوے۔ بالکل مسالہ گرائنڈ تھی ونڄے بالکل۔ ݙیہدے پئے وے اے رنگ چینج تھوڑا کر آندے۔ تھوڑا ٻیا پاݨی پا کے ݙیسوں۔ اے ہݨ ذرا نمک پیسوں۔ نمک حالی فی الحال 2 چمچ، 2.5 چمچ پینے ہیں۔ ول اس بعد ݙیکھسوں کہ کتنا ٻیا ختم ہے۔ چاولیں اچ نمک زیادہ پوندے۔ اے جیڑھا ہے ہݨ اساں ایندے اچ ٹماٹر پیسوں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں تساں مہربانی کر کے ساݙا چینل لائک تے سبسکرائب ضرور کریسو۔ ݙیہدے پئے ہوسو کہ ہݨ جیڑھا نا مسالہ بالکل گرائنڈ تھی ڳئے۔ ہݨ جیڑھا نا اساں ایندے پیسوں آلو۔ آلو دے بعد ہݨ جیڑھا اساں مٹر پیسوں وچ۔ ایکوں چنڳی طرح تے بھونی ݙیسوں۔ تھوڑی بھن آ کے پچھے جیڑھا اساں گوبھی سٹیسوں۔ ہݨ اساں گوبھی پیسوں ایندے اچ۔ ایندے بعد سئیں اے ہݨ جیڑھا نا، ہݨ بس اے تقریباً ہݨ ایندے چ اساں پاݨی سٹیسوں۔ اے اساں ہݨ جیڑھا نا ایندے پاݨی سٹ گھدے تے ہݨ ایکوں ذری اے جیڑھے ٻڑک آسی، نمک ہی چکھے سے، نمک تھوڑا گھٹ ہے، نمک وی پا گھندے۔ اساں ہݨ جیڑھا نا چاول دھوئے سے، بس پاݨی جیڑھے ویلے ٻڑک آسی، اوندے سٹ گھنسوں چاول۔ تے میکوں امید ہے کہ تہاکوں میرا اے چاول ٻہوں پسند آسن، سبزی والے چاول۔ تساں وی پکا کے ٹرائی کرائے بھئی کیویں پکدن۔ اے ہݨ جیڑھا نا پاݨی ٻڑکدا کھڑے، اے ہݨ اساں چاول پیسوں وچ۔ اے اگر تہاکوں اے ڈش پسند آوے تاں ضرور پکا کے چیک کرائے، ٻہوں مزیدار پکدن چاول۔ اے ہݨ اساں چاول تاں ایندے وچ پا ݙتن۔ تے ہݨ اساں ڈھک ݙیسوں ایندے تے، تاکہ اے چنڳی طرح تے ڳل ونڄن۔ اے ݙیکھو، ٻڑکدے پئن چاول۔ اے جیڑھا چاول ہݨ ٻڑکدے پئن، تے ہݨ ذری ہک نمک چیک کر گھنسوں ایندا، جو کم نہ تھی ونڄے نمک ایندا۔ تھوڑے جیڑھا نا اساں ہݨ تھوڑے دھاݨے ساوے پا ݙیسوں۔ کیونکہ بھاڄی اچ یا چاولیں جے تک دھاݨے نہ ہوون ساوے، او تک مزہ نہیں آندا۔ ہݨ جیڑھا چاول بالکل پک چکے ہن، ہݨ ایکوں دم تے ݙینے ہیں۔ خوشبو وی اچھی آندی پئی ہے، منہ چ پاݨی آندا ٻیٹھے۔ میں آہدی ہاں کیڑھے ویلے دم توں انہاں کوں کڈھسوں تے ولا کھاسوں۔ اے ݙیہدے پئے وے، اے بالکل تیار ہن۔ ہݨ اساں انہاں کوں دم تے ݙیسوں۔ ہݨ جیڑھا نا اساں دم تے رکھ ݙتن چاول۔ ہݨ اساں چٹنی بݨیندے پئے ہیں، کیونکہ چٹنی دے بغیر چاول چنڳے نہیں لڳدے۔ ہݨ اساں چٹنی بݨیسوں۔ ساݙی ویڈیو شروع کولوں لا اینڈ تک ضرور ݙیکھسو تے نال نال سبسکرائب تے لائک ضرور کریسو۔ ہݨ جناب تھی ڳئی ساݙی چٹنی تیار۔ تے ہݨ جیڑھا نا ٻال ݙیہدے ٻیٹھن، او آہدن بھئی جیڑھا نا کیا ناں سی، اے کیڑھے ویلے پکسن تے پلیٹیں چ آسن تے اساں کھاسوں۔ اوکے کر ݙیو۔ سبسکرائب کرو، لائک۔ او میݙے ٻال آہدے ٻیٹھن ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کرو۔ حالی چھوٹے بچے ہن تاں اینی ڳالھ صحیح نہیں آکھ سڳدے تے او آہدے ٻیٹھن ساݙے چینل کوں زیادہ توں زیادہ لائک کرو، سبسکرائب کرو تے فالو کرو۔ جناب، اے ہݨ ریڈی تھی ڳئے کھانا ساݙا، ٻال کھاندے ٻیٹھن۔ اے ݙیکھ، ماہ نور فاطمہ، امان علی، رحمان ٻاہروں ودے کھیݙدا ودے ٻاہروں۔ تے اے میݙا کھانا وی تیار تھی ڳیا، ہݨ منہ چ پاݨی آندا ٻیٹھے۔ اساں جلدی جلدی ایکوں کھا گھنوں تے چیک کروں اے ساݙے چاول کیویں پکے پن۔ اساں ہݨ چیک کریندے پئے ہیں کہ ساݙا چاول کیویں پکن۔ زبردست۔ ٻہوں چنڳے پکے پئن، تساں وی اپݨے گھر ٹرائی کرائے۔ اے چاول سبزی والے ضرور پکائے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرائے، لائک we کرائے۔ شروع توں اینڈ تک ضرور ݙیکھݨی ہے تساں ویڈیو ساݙی۔ ہݨ اساں اجازت چاہنے ہاں تہاݙے کولوں۔ اللہ حافظ۔